سنڌي ڀاشا جي جيڪا آئيويٽا آهي، آئيويٽا يعني الفابيٽ، ته انهي کي بلڪل ترنم ۾ ڳائي ڳائي ڪري ٻڌائينداسين. ها ڪيترو خوبصورت اسان جو تراني وانگر آهي آئيويٽا، جيڪو پوري دلچسپيء سان پاڻ ڳائي به سگهون ٿا، تال سان گڏ ان کي ٻڌائي به سگهون ٿا. ته هاڻ ٿي وڃي اڄ تال ۾ الف م. ها ٺيڪ آهي. الف انب بي بلا بي بڪري پي پلو بي ڀولڙو تي تارو ٺي ٺوٺ تي ٽنڊڻ سي ثواب ٿي ٿنڀ في فانوشو ڦي ڦيٿو گاف گڏهه گي ڳيرو ڃي سنگهه کي کٽ يي ياقوت دال دهل زال ذرو ڌي ڌوٻي ڍي ڏيرر ڍي ڏيل ڍي ڍڳو هايا حبشي جيم جٽ جي جڀ ني مڃ ڇي چتو ڇي ڇٽي کايا خشر عين عينڪ غين غاليچو ري رڇ ري زنجير ري ماڙي ميم مس نون نٿ لام لڪڻ سين سان شين شينهن واء واڍو وڏو قاف قلم صاد صندوق ضاد ضامن نون وڻ تون طوطو زون ظالم هي هرڻي جهي جهرڪي گهي گهوڙو ڪاف ڪتو امرو وڏو ڪانء خالي. شاباس.